اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ اڄ دنیا نوجواناں دا عالمی دیہاڑا منا رہی ہے، جبکہ غیر قانونی طور بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی قابض حکومت دے ہتھوں کشمیری نوجواناں دے حقوق سب تھی زیادہ پامال کیتے جا رہے ہن۔ بھارتی غاصب فوج کشمیری نوجواناں کوں انہاں دے جائز حقوق منگݨے اتے بے دردی دے نال قتل کر رہی ہے اور نوجواناں دی غیر قانونی گرفتاریاں اور انہاں اتے تشدد روزمرہ دا معمول بݨ ڳیا ہے۔ مقبوضہ علاقے وچ کشمیری نوجوان جعلی مقابلیاں وچ بے رحمی دے نال شہید کیتے جا رہے ہن۔ بھارتی فوجیاں سݨ 5 اگست 2019 تھی بعد نام نہاد محاصرے اور تلاشی دی کارروائیاں وچ کشمیری نوجواناں کوں ماورائے عدالت قتل دا سلسلہ بھی تیز کر ݙتا۔ گزشتہ مہینے جولائی وچ 37 کشمیری نوجوان بھارتی فوجیاں دے ہتھوں شہید ہوئے، جبکہ 1989 تھی ہݨ تیکر 95,843 کشمیری، جنہاں وچ زیادہ تر نوجوان ہن، بھارتی گولیاں دا شکار بݨے۔ دنیا بھر وچ نوجواناں دے حقوق کوں تسلیم کیتا ڳیا ہے، کیونکہ اوہی مستقبل دے معمار ہن، لیکن مقبوضہ ریاست جموں کشمیر وچ نوجوان ہی بھارتی بربریت دے نشانے اتے ہن اور ہر دوئے روز جعلی مقابلیاں وچ انہاں دا قتل عام کیتا جا رہیا ہے۔ کشمیری عوام گزشتہ ست دہائیاں تھی اپݨے جائز حق، حق خود ارادیت دا مطالبہ کر رہے ہن، جس اتے انہاں کوں بھارتی دہشت گردی دا سامݨا ہے، جیڑھی چیز کشمیری نوجواناں کوں مسلح جدوجہد اتے مجبور کردی ہے۔ مقبوضہ علاقے وچ نوجواناں کوں تعلیم سمیت ہر حق تھی محروم رکھیا ڳیا ہے، تاہم کشمیری نوجوان بھارتی قبضے دے خلاف لڑݨ واسطے پرعزم ہن۔ بھارتی حکمران کشمیری نوجواناں کوں قتل تے کر سڳدن، لیکن انہاں دی حریت پسندی اور جذبیاں کوں شکست نہیں ݙے سڳدے۔ روزانہ دی بنیاد اتے قتل عام بھی کشمیریاں کوں آزادی دے حصول تھی باز نہیں رکھ سڳدا۔ مودی دی زیر قیادت فسطائی بھارتی حکومت کوں سمجھݨا چاہیدا ہے کہ ظلم و زیادتی دی کوئی بھی حد کشمیریاں دا سر نہیں جھکا سڳدی۔ تاریخ اس ڳل دی گواہ ہے کہ آزادی دی تحریکاں کوں بے دریغ قتل اور دہشت گردی دے ذریعے دبایا نہیں جا سڳدا۔ نوجواناں دے عالمی دیہاڑے اتے بین الاقوامی برادری کوں کشمیری نوجواناں دے حقوق دی بھی ڳل کرݨی چاہیدی ہے۔ انہاں دی زندگیاں بھی اہم ہن اور بھارتی حکومت دے ہتھوں کشمیریاں دے بے رحمانہ قتل کوں فوری طور روکݨ دی ضرورت ہے۔ عالمی برادری دا فرض ہے کہ او کشمیریاں کوں بچاوے اور بھارت کوں مقبوضہ ریاست جموں کشمیر وچ اس دے خطرناک جنگی جرائم اتے جوابدہ بݨاوے۔ اپڈیٹ ختم ہویا۔